بندے پہ بندہ اور گڈی پہ گڈی چڑھی ہوئی ہے۔ بہت زیادہ رش ہے جی، بہت زیادہ رش ہے، انتہا سو زیادہ رش ہے۔ اس بازار تساں تکی نو جی رش نی صورت حال، کتنی زیادہ عوام اتھا آئی ہے جی شاپنگ کرنے واسطے۔ جی تے سوٹ اس لے 2000 نا لبنا، 300 نی لیس لو، 2300، 5000 روپیہ سلائی ہے، 3300 نا پینا پیا، اساں 2000 سیلا سلایا دینے پیا۔ عوام ہن کھٹاں وی منگوائی رہی ہے عیدی واسطے۔ عوام خوش نہیں ہے، کیا کرنا؟ کیا نہیں عوام؟ عوام آنا زیادہ مال لیو تو سستا جو، اتنا ساڑے پڑوسی کوئی نہیں مننے۔ رش نی صورت حال ہے کہ عوام ہن تروڑیاں پہ تو جانی پئی ہے۔ مہنگائی بھی زیادہ ہے، تو اس لیے لوگ جڑا نا کھان پین بڑا مشکل کرنے نا، تو کپڑا تو بہت ہی دور نکالنا ہے۔ ڈڈیال سٹی کتنا زیادہ رش ہوئی گیا۔ اللہ ہے، اللہ ہے۔ میں ٹریفک پوری جام ہوئی گئی ہے جی۔ نہ گڈیاں کی راستہ لبنا پیا، نہ بندیاں کی لبنا پیا، نہ موٹر سائیکل آلے کی لبنا پیا۔ اتھوں جا راہ لبھی رہا جی، او وی بڑی مشکل لبھی رہا۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تک یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے نیتے۔ جی موسم جڑا ہے جی اج انتہائی خوبصورت ہے، جھڑ بنی رہے، ادھے جھڑ بنتے، باقی سامان جڑا ہے جی او پورا نا پورا ہی خالی ہے۔ اور جڑی ہوا چلی رہی ہے اس نی وجہ سے ماحول جڑا ہے جی او فریش اور تازہ ہے۔ باقی تساں تکو جی ساڑا گراں، ساڑا پیارا گراں، ماشاءاللہ اس نا ویو جڑا ہے جی او وی بہت ہی خوبصورت ہے، جھڑ پینے نے باوجود۔ باقی تساں تکنے سو جی بکریاں، بکریاں جیڑیاں چھاواں والی سائیڈ، انہاں کی لگی رہی ہے گرمی کافی زیادہ ہے۔ نہ صرف انساناں کی گرمی لگنی ہے، جانوراں کی بھی گرمی لگنی ہے، تو او وی سایہ لوڑنے ہیں۔ تو باقی تساں کی پتہ ہی ہے جی کہ عید نی آمد آمد ہے، تو عید نی شاپنگ بھی ہوئی رہی ہے۔ قربانی نے جانور بھی بیچے جائی رہے اور خریدے جائی رہے۔ تو دورا جیڑی عوام ہے سی نا جی، خاص کری لیبر، او تو چلی گئی ساری کار۔ او پار تساں تکنے ہوسو ہے بورنگ، تو بورنگ نا سامان جڑا ہے جی، او وی سارا اپر انہاں ٹنگی اوڑیا ہے آسماناں پر، تاکہ نیچا کوئی لائی نہ کھڑے۔ ہن او پتہ نہیں کدوں مڑسن، ہفتے بعد مڑسن، 10 دیہاڑیاں بعد مڑسن، 2 ہفتیاں بعد مڑسن، اس گلا نا کوئی پتہ نہیں۔ تو باقی ساڑا موٹر سائیکل اے کھلتا ہوا جی، اس نی تیاری جڑی ہے جی اج ڈڈیال نی طرف ہے۔ باقی ساری عوام ڈڈیال جائی رہی ہے، تو میں وی آخیا چلو ڈڈیال پھری اچھاں، ماحول معاشرہ تکی اچھاں کہ تو ڈڈیال جائی رہی ہے۔ تو اس ویلے میں رکیا ہاں جی راستے وچ تروٹا بازار، تساں رونقاں چیک کری کنو جی تروٹا بازار نیاں، ماشاءاللہ عوام اتھا آئی رہی ہے، خریداری کری رہی ہے، بال شال کٹوائی رہی ہے، کیونکہ دیہاڑا جڑا رہی گیا جی او ہک رہی گیا، تو پھر لوک آنے ہیں، تیاری جڑی ہے جی او ایڈوانس کری گھنی ہے۔ تو باقی بنا ماحول تساں تکو جی، ادھروں بندہ جائی سکنا ہے جی ڈڈیال والی سائیڈ، تو بن تساں تکنے سو جی آلموسٹ ہی سکی چکی ہے۔ تو راستے میں نکلتا سا تو گوجے ہتھ میں ماریا تھا، اس ویلے گوجا خالی سی، تو میں کی آنا ATM ماری کنا تو پھر جلاں ڈڈیال، اے نہ کوئی چیز ہی گھننی پئی جائے۔ اور اساں بایا مشیناں وچ۔ آئی جا، آئی جا، آئی جا، آئی جا۔ لو جی، پیسے بھی آئی گئے باہر۔ ہن اساں ایزیلی ڈڈیال جائی سکنے آں، شاپنگ کری سکنے آں، یا کوئی ٹینشن نہیں۔ فائنلی اس ویلے میں پہنچی آں جی ڈڈیال شہر۔ اے ڈڈیال شہر نیاں تساں رونقاں چیک کری کنو جی، کتنیاں پیاریاں رونقاں، اتھا عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ رش اتنا زیادہ جی، اتنا زیادہ رش ہے، پتہ ہی ہے چلنا کہ ڈڈیال نی ساری عوام جڑی ہے جی او اتھا آئی گیا ڈڈیال شہر وچ شاپنگ کرنے واسطے۔ تساں تکو جی بندے پہ بندہ اور گڈی پہ گڈی چڑھی ہوئی ہے۔ ماشاءاللہ، یہ جیاں رونقاں میں پہلی باری تکیاں ڈڈیال شہر ہے کہ اتنیاں زیادہ رونقاں ہون۔ تساں تکی نا جی ٹریفک اتھا ہوئی گیا جام، عوام اتنی زیادہ پئی رہی نا، اتنی زیادہ پئی رہی نا، دکاندار بھی پریشان ہے اور دھوڑاں چھنڈی رہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ دھوڑ زیادہ تو نہیں پئی گئی؟ ہاں، وہ ہائی لیول دھوڑ ہے۔ ہائی لیول ہے۔ ہائی لیول۔ اج تو دھوڑ گھٹ پینی چاہیے سی ہے۔ رش بہت زیادہ ہے نا۔ رش نی وجہ سے۔ بہت رش ہے۔ اے گڈیاں نا رش ہے؟ نہ، انساناں نا رش ہے۔ اچھا، انساناں نا۔ گڈیاں سب دا انسان ہے سن نا۔ ہاں، سارے گڈیاں ہیں۔ کوئی خریداری ہوئی ہے؟ ہاں، خریداری بہت۔ کیسی نہیں ہوئی ہے؟ صبح نے ویلے بیٹھے ہیں۔ ویلے بیٹھے ہوئے ہو؟ ویلے بیٹھے۔ خان تو ہمیشہ رونا ہی رہیا ہے۔ بس کیا کہتا تو خوش بھی ہویا ہے؟ نہ، نہ، خوش خوش ہے، لیکن عوام خوش نہیں ہے، کیا کرنا؟ کیا نہیں عوام؟ عوام آنا زیادہ مال لیو تو سستا جو، اتنا ساڑے پڑوسی کوئی نہیں مننے۔ آہو، بڑی عید ہے، نکی عید نہیں ہے۔ ہاں۔ سب بڑی عید نا کنے سا آٹومیٹکلی دئی جائے یار عوام۔ ہاں، بڑا نوٹ دے یار۔ بڑا ہن چھوٹا۔ 20 نا سمجھے 5000 نہ دے یار۔ ہاں، 5000۔ ماشاءاللہ خان صاحب پھیری لائی ہوئی ہے جی، تو عوام خان صاحب آنے تنگ کرنی پئی ہے۔ بہت تنگ کرنے عوام کو۔ آنے دہاڑی چیز دو، سستی دیو۔ ہاں، سستے دیو، سستے۔ سستی تے دہاڑی دیو۔ ہاں، دہاڑی دیو۔ ٹھیک۔ عوام ہن کھٹاں وی منگوائی ہے عیدی واسطے، ماشاءاللہ۔ کیونکہ عید لگی سی ہے تے کھٹاں نہ ہون تاں پھر کس طرح ہوئی سکنا؟ عیدی کھٹاں نی تاں ضرورت ہوتی ہے، لوک اپنا گوشت جڑا ہے جی، او سکاسن تے ہے نا، او انہاں کھٹاں پر سکایا جاتی ہے۔ تاں اگے تساں تکو جی رش نی صورت حال، کتنا زیادہ رش ہے، خاص کر تے رکشے آلے بھاپے تے اج میں خوش ہوئے ہوئے نا۔ کیونکہ سواری جیڑی پینی پئی ہے جی، او ساری رکشیاں بڑی پینی پئی ہے۔ تے باقی عوام تساں تکو اتھا گڈیاں پارک کری نا تے جائی رہی ہے جی شاپنگ کرنے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اج کل تساں پتہ ہی ہے، ڈڈیال سٹی جیہڑا رش ہے جی، او بہت زیادہ ہے۔ تے رکشیاں نے بھاپے تے میں خوش ہوئے وے۔ ہاں، خوش ہویا، بہت رش ہے، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ کیا ناں ہے؟ خواجہ جاوید۔ کے جگہ سوں؟ خادم آباد تو۔ تو اج کیا کری رہے ہو؟ اج رکشے نال کڈھے ہوئے نے باہر ہی نال تے سواریاں چک رہے ہیں۔ اج موقع لگنا پیا تساں کی اگے پچھے جانے نا یا کوئی ساہ گھننے نا؟ جی۔ اج نہیں، ساہ لین دا ہی موقع ہی نہیں۔ اج موقع ہی کونی ہے؟ اج موقع ہی نہیں۔ کتنیاں سواریاں چھوڑی رہے ہو اج؟ ماشاءاللہ کوئی پنج چھ پھیرے لا بیٹھا۔ پنج چھ؟ ہاں۔ ٹھیک ہے جی، میں تو آخنا اج پورے مہینے نی کسر تساں کڈی ہوئی۔ اللہ دا بڑا کرم ہے، خاص کرم ہے۔ یہ بھی کوئی کوئی دن آوندا جتھے گرمی نے مت ماری، گھروں باہر نہیں نکلے جاندے۔ وہ بھی عیدی لے ہے۔ وہ بھی عیدی ہے، تے مجبوری نال نکلے ہیں باہر۔ تو باقی عیدی نی سناؤ۔ ہاں، عید انشاءاللہ بہترین۔ شاپنگ وغیرہ ہوئی گئی عیدی نی؟ انشاءاللہ۔ ایڈوانس ہو کیتی ہوا ہے؟ آیا ہونی کر رہے ہیں جناب، سارا کچھ جناب۔ مین کہ تساں جیڑے پیسے ملی رہے ہو، نال لائی رہے ہو شاپنگ بڑی ہوئی۔ ہاں۔ تو باقی ہن کیسا انتظار کری رہے ہو؟ ہن انتظار اپنے ڈیرے دے جناب، بچیاں دا جناب، انہاں نوں بٹھانا تے گھر چھڈنا۔ اچھا، گھروں آندے ہونے؟ جی۔ میں ٹھیک ہے جی، تے باقی رات بھی لاسو یا خالی دیہاڑا ہی؟ ہاں، دیہاڑ۔ راتی بھی رش ہوسی ہے نا؟ رش ہوسی گا، راتی چلنی نہیں۔ چلنی نہیں ہے، ہاں۔ نظر کمزور ہے؟ جی۔ یہ اج پاپے نا کم جیڑا ہے جی، او صحیح ہے، کیونکہ رش جیڑا ہے جی، ڈڈیال سٹی چ بہت زیادہ ہے۔ سارا رش جیڑا ہے جی، او اس جگہ ہے، کیونکہ اتھا گڈیاں نی پارکنگ کیتی ہے، تے گڈیاں پھر جیڑیاں لنگھنیاں پیاں، اتھوں سنگل ہی لنگھنیاں پیاں، او وی راستہ روکی تے، اگے پچھے تکی تے۔ سو تکی کنو جی، ڈڈیال سٹی کتنا زیادہ رش ہوئی گیا۔ اللہ خیر، اللہ خیر۔ میں ٹریفک پوری جام ہوئی گئی ہے جی۔ نہ اتھا گڈیاں کی راستہ لبھنا پیا، نہ بندیاں کی لبھنا پیا، نہ موٹر سائیکل آلے کی لبھنا پیا۔ ساری ڈڈیال نی عوام اتھا آ گئی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اگے ٹریفک جام ہوئی ہوئی ہے۔ بہت زیادہ جام ہے۔ ہاں۔ جی، گرمی۔ اور سناؤ، گرمی تو نہیں نا؟ بہت زیادہ ہے۔ بندیاں کی بھی گرمی ہوئی ہوئی ہے۔ سب بچے رہ رہے ہیں۔ ڈڈیال پورے عوام جیڑی ہے جی دکان والی، او بزی ہے، عوام شاپنگ کری تے آئی رہی ہے، پر ساڑے پاپے جیڑے ہیں جی، او کچھ کیلے ہی کھانے مصروف ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اج تو بڑے خوش لگنے ہو۔ بس جی الحمدللہ، پرسوں عید ہے تے ماشاءاللہ۔ عید نی وجہ سے خوش ہو یا جیڑی عوام اتھا پئی ہے اج، اسی وجہ سے خوش ہو؟ دوواں وجہ تو خوش ہاں الحمدللہ۔ تو باقی پاپا کدھر ہے اج؟ او جناب اساں بھیجا انہاں نماز پڑھانے واسطے۔ اچھا، نماز پڑھانے واسطے۔ ہاں، نماز پڑھی اچھو تو پھر دنیا نے کم نہیں مکنے، پہلے نماز ہے پھر بعد وچ کم ہے۔ یہ تو گل ہے، باقی آنے جیب اج بڑی بھاری کیتی نے۔ ہاں، بس تساں نی دعا ہونی چاہیے۔ کم کاج کیسا گیا اج؟ فرسٹ کلاس، بہت اچھا سی ماشاءاللہ۔ ہاں، تو راجی؟ امید تو بھی اچھا سی ماشاءاللہ۔ امید سے بھی زیادہ ہے؟ ہاں، ماشاءاللہ، بہت اچھا سی۔ تو اج راتی گھر کیہڑے جاسو ہے؟ بس انشاءاللہ۔ راتی میں ناکے شاکے لواں۔ نارمل روٹین ہے، اس پر ہی جاساں انشاءاللہ۔ اج راتی عوام نہیں ہونگی؟ نہیں، اج نہیں ہون لگی، کل انشاءاللہ جیڑا نا کافی لیٹ تک بازار کھلیا ہوسی۔ اج بھی ہوسی، لیکن بس وہ منیاری جتیاں والے جیڑے نا، انہاں نی دکاناں لیٹ تک کھلی ہونی ہیں۔ ٹھیک ہے جی، تو باقی اج عوام کیا زیادہ کھڑیا ہے؟ زیادہ ریڈی میڈ ہی کھڑیا نے تقریباً۔ ہن ظاہر ہے، ایک دیہاڑ رہ گیا۔ ایک دیہاڑ رہ گئی، تے جیڑا گاہک اچھنا سی، وہ ایہہ گل بانا سی کہ اساں کی ریڈی میڈ ہی دیو۔ کیونکہ درزی جیڑے اگلے دتے ہوئے نے نا، وہ بھی کوئی نے سلائی کیتے ہوئے۔ عید کتنی لائی نے؟ ہاں، بالکل۔ عید کتنی لائی نے؟ عید شوید کوئی نہیں لائی۔ پکی گل ہے؟ نہیں لائی، جیڑا نارمل روٹین سی، وہی رکھی ہے۔ اساں نا وہ کوئی کم کوئی نہیں کہ عید شید نال نہ تے سسٹم اس طرح، کیونکہ اگے عوام بڑی پریشان ہے مہنگائی نی وجہ تو۔ اگے نیچے ایک پاپا ہور ملے تو او آنے عوام یہ آخنی ہے کہ سستی دیو ہے۔ مہنگائی بھی زیادہ ہے، تو اس لیے لوگ جیڑا نا کھان پین بڑا مشکل کرنے نا، تو کپڑا تے بہت ہی دور نکالنا ہے۔ ایک گل عوام زیادہ وہ عیداں کلی جداں بچے آنے، چلو بچیاں نی عید ہوئی جائے۔ کسٹمر بھی اچھنا، انہاں نے یہ ذہن رہا کہ اساں نے بچیاں نے کپڑے دئی اوڑو تو اساں کی رہن دیو، اساں نے چلو پرانے ہی لائی دیساں، لیکن بچے چلو خوش رہن۔ باقی اتھوں نکلے ہیں جی، مڑی تے بازار والی سائیڈ۔ بازار نی صورت حال، ٹریفک سٹل اسے طرح جام ہے، عوام جائی رہی ہے جی بڑی مشکلاں نال اگے۔ گڈیاں تے کاراں تے بساں کی اتھوں جا راہ لبھی رہا جی، او وی بڑی مشکلاں نال لبھی رہا۔ ذرا کہ انہاں کی بریک نہیں لگنی نا، تے اتھوں او نکلی رہے۔ اے دیکھی نا تساں جی، اتھا بندہ پیدل نہیں ٹری سکنا، تے گڈیاں والے بھاویں کتھوں نکلسن۔ رش نی تساں صورت حال چیک کری نا جی، کتنا زیادہ اتھا رش ہے۔ باقی ساڑے حاجی صاحب ہے جی، تے اے ڈڈیال نیاں رونقاں جیڑیاں ہیں جی، او اپروں کھڑی تے تکی رہے۔ السلام علیکم۔ السلام ورحمۃ اللہ۔ پہلے تو سب سے پہلے تساں نوڑا ہے کہ تساں کیلیاں کلیاں کھائی مکائی پرے سٹیا ہے۔ میں جیسے ہی اوپر چڑھیا تو تساں آیا ہن اس تکیا کونی ہے۔ سر، تساں کیلا کھانے والے بنو جناب، والا ہور منگائی دساں نا۔ ہور سناؤ؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ ڈڈیال شہر نی اج سناؤ ہے۔ سر، سب تو پہلے جیڑی گل ہے نا، دو دھڑے ہوئی گئے نا، یقین کرو اتھا اتنی گرمی پینی پئی، اتنی گرمی حساب ہی کوئی۔ دیکھو، گرمی ہر سال پینی ہے، لیکن اس سال جتنی شدت نال پئی نا، یقین کرو، مہاڑا سر کل پوری دیہاڑ درد کرنا رہیا۔ تے باقی آخری دیہاڑے تساں پتہ کہ عید نے ہونے۔ جی۔ چاند رات، عید، اس حوالے نال تے رش بہت زیادہ آ، لیکن لوکاں چ قوت خرید جیڑی ہے نا، او بہت کمزور ہے۔ لوک اس طرح سامان نہیں گھننے نا، جس طرح گھننا چاہیے آ۔ تے دوئی جیڑی گل ہے نا کہ نکی عیدی زیادہ رش ہونا اور بڑی عیدی پر رش گھٹ ہونا۔ کیا وجہ؟ مہاڑا خیال ہے، مہاڑا پوائنٹ آف ویو ہے کہ لوکاں نی سوچ ہے کہ پہلے دو دیہاڑے جیڑے نا، اساں گوشت کھانا، ٹکنے رہساں، ٹھیک ہے، تے اک دیہاڑا اک سوٹ گھننے نے، نکی عیدی پر اے ہونا کہ ترے ترے سوٹ گھننے نے، پہلا دیہاڑا، دوا دیہاڑا، تریا دیہاڑا، کیونکہ روزیاں نے بعد جیڑا نا لوک انجوائے کرنے، کھان پین وی، اگے پچھے جان اور دوستاں نال پکنک وی منائی سکنے نا۔ اس عیدی پر لوک نہیں جائی سکنے، اس نی وجہ ہے، انہیں پتہ کہ پہلے دیہاڑے قربانی نہ ہوئی تے دوئے دیہاڑے ہوسی یا تریے دیہاڑے ہوسی۔ تے اس واسطے لوک گھٹ سیلیبریشن کرنے۔ پر باقی میں تکیا ڈڈیال شہر رش جو ہے جو او بہت زیادہ ہے، جگہ نہیں ملنی پیا، نہ بندے ملنے پے، نہ پارکنگ واسطے جگہ اتھا ملنی۔ ٹھیک نا جی، کتنا زیادہ اتھا رش ہے، او اپر تک ٹریفک اتھا جیڑی ہے جی، او جام ہوئی ہوئی ہے۔ راشد صاحب، اک گل اے ہے کہ لوک کسے بھی چیز نا رائٹ یوز نہیں کرنے۔ فون ہے نا، اس نے دو یوز ہیں۔ جی۔ رائٹ ہے تے رانگ ہے۔ تکو اگر رائٹ اتھا پارکنگ کیتی جائے نا، ہن اس رکشے نا منہ تکو۔ کتھے آ؟ پرلی سائیڈ۔ غلط پارک ہویا وا۔ دیٹس مین کیا ہے، غلط راہ چوں ہے۔ ہاں، ادھروں ون وے، ون وے اس نی انٹری بننی نہیں۔ تے لوک اتھا اچھنے، اتھا کھلاسن، آخسن، "اک منٹ جی، اک منٹ۔" ٹریفک والے نے ماشاءاللہ بہت اچھا کم کرنے۔ او منع کرنے۔ او بس آیا جی آیا۔ تے انہاں نے آرگومنٹ کرن دینے، میں اے نہیں کرنے کہ آساں جی تے پارک لائی چھاں۔ اتھے وی دھپ ہے تے اتھے وی دھپ ہے۔ ہاں۔ تے رش تساں کی اس حوالے نال دسنا آ، غلط لوک پارک کری اوڑنے اور پچھے جیاں کیو لگی جان۔ شاہ رخ خان والی اینک، اوئے۔ یہ سلمان خان والی یا شاہ رخ خان والی؟ نہ، نہ، یہ اوریجنل سی، یہ سلمان خان بھی نہیں لگا سکتے۔ وہ بھی نہیں لگاتا؟ ہاں، یہ بہت وہ جی، وہ۔ خان صاحب، اور سناؤ؟ اور خیر ہے۔ عید دیاں ورائٹیاں آندیاں نے؟ ہاں، نہ، یہ اینکاں، یہ بچیاں والیاں نے، تو بڑیاں والیاں ہویاں۔ کیا ریٹ لایا انہیں؟ بس مختلف ریٹ ہے، 1500 کی بھی ہے، 300 کی بھی ہے، 500 کی بھی ہے۔ میں بے ہوش ہون گیا۔ ہاں، ہاں۔ اتنا مہنگیاں؟ مہنگے بھی ہے، سستا بھی ہے نا۔ تائیں تو عوام رونی بھی ہے نا، آنی سستیاں چیزاں لاؤ ہے۔ کوئی عوام اج اینکاں شینکاں کھڑیاں کونی؟ کہڑیاں اینکاں کھڑیاں نے؟ بڑیاں والیاں، بچیاں والیاں؟ اچھا والا کھلتا ہے نا۔ اچھا والا کھلتا ہے، سستا والا نہیں ہے؟ سستا والا نہیں ہے۔ پھر میں چلا ہی جاؤں، گاڑی چلا جاؤں۔ میں بھول کے آ گیا ہوں ڈڈیال۔ ہاں۔ اور؟ اللہ کا شکر۔ عوام مارنے کے لیے تو نہیں آ رہی؟ نہیں، نہیں، نہیں۔ کام کے لیے آیا نا، سودا خریدتے ہیں نا، سامان۔ ذرا خریدے گا تو عید میں پہنے گا بھی نا۔ اساں چوں نکلے ہیں جی، اگے ٹریفک ہوئی گئی ہے جام، رکشے سارے اتھے جام ہوئی گئے، چار رکشے کھلتے ہوئے اتھے۔ روڈ جیڑی ہے جی، انہاں کری ہوئی ہے بند، ہن تکی عوام نکلتی کتھوں ہے، کدھر جائے عوام؟ پاپے بھی پریشان کھلتے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ راہ لبھی جاسی، نہیں لبنا؟ پاپا جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کری سکے، لبھی جاسی۔ ہن تک کل آنے ادھر، میں بھی بہتر ہویا اچھا واسطے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ کیا جاسو؟ اساں بیہاری تو۔ شاپنگ کری رہے ہو؟ ہاں، شاپنگ۔ ماڑے ساتھ سوٹ گھننے کونی؟ تساں تے نہیں گھننے آں۔ چلو میں مڑنا ہے پھر۔ ٹھیک ہے۔ اے پاپے آنے جی، تساں سوٹ ٹھیک ہے، تساں صرف آرڈر دیو ہے۔ اساں تکی گھنو جی اتھاں نی صورت حال۔ کتنی زیادہ ٹریفک ہے، میں اتھا اپوں نہ لنگھی سکنا، تاں عوام اتھوں کتھاں لنگھسی ہے۔ بہت زیادہ رش ہے جی، بہت زیادہ رش ہے، انتہا سوں زیادہ رش ہے۔ اس بازار تساں تکی گھنو جی رش نی صورت حال کتنی زیادہ ہے، عوام اتھا آئی ہے جی شاپنگ کرنے واسطے۔ راہ بھی اتھوں نہیں لبھی رہیا کہ بندہ کہڑے راہ جائے جی اگے۔ کتنی عوام اتھا آئی ہے عید نی شاپنگ واسطے۔ اتھا جیڑی عوام آئی نے جی بڑے بڑے دوروں آئی ہے اور ڈڈیال نے مختلف علاقیاں واسطوں۔ جو ساری عوام اتھا ڈڈیال نی کٹھی ہوسی ہے جی، ڈڈیال شہر وچ رش تاں ہوسی ہے نا۔ دوستو فائنلی اس ویلے میں آئی گیا جی خالق پلازے چ، اس نی بیسمنٹ چ جی۔ السلام علیکم۔ السلام، ٹھیک ہو؟ ٹھیک۔ اللہ نا شکر۔ کیا ناں ہے پاپے نا؟ جی قاسم۔ تے دکانا نا؟ قاسم کاسمیٹکس۔ تے ماشاءاللہ اج عوام کی لٹی رہے ہو۔ نہ جی، لٹنے کونی آ، ساری عوام کی پتہ ساڑے ریٹ بڑے ڈسکاؤنٹ ہونے نے، مناسب، بالکل مناسب۔ اگے جیڑی عوام ملی رہی ہے تے او ایہہ آخنے کہ عوام آنی ہے سستیاں چیزاں دو، سستیاں چیزاں دو ہے۔ بہوں مہنگیاں لائیاں نے۔ آفر لینے، 10% ڈسکاؤنٹ رکھیا نے نا ہر کسٹمر واسطے۔ او اوپر لائی تے رکھیا نے یا؟ نہیں، اتھے ہی۔ تے عوام کیا خریدی اج؟ عوام ہر چیز زیادہ کھڑی رہی ہے، کیچر ہوئی گئے، لیس ہوئی گئی، جیولری، مطلب مکس چیزاں ساریاں کھڑی رہی اس ٹائم۔ اجا بھی لیساں کھڑی رہی؟ کاسمیٹکس نہیں، اج آخری دھیاڑا بھی آ، اج ہی لیساں جائی رہی۔ کوئی بنگاں شنگاں، کوئی بنگاں، یہ؟ چوڑیاں، کاسمیٹکس، مطلب جیولری، ہر چیز مکس ہی جائی رہی، ہر چیز جانی پئی اس ٹائم۔ تے دیہاڑی نا کوئی ریسٹ کیتا نے، کون کیتا نے؟ جی، کوئی 10 اک منٹ۔ تو ہن پھر ریسٹ نا ٹائم ہے؟ ہن ریسٹ نا ٹائم، ہن شام ہوئی گئی۔ ہن کیا پھر رش گھٹسی ہے یا پھر ہوسی ہے رش؟ نہ، لگنا ہے ہور گھنٹے 1.5 گھنٹے پھر رش پینا شروع ہوئی جاسی۔ کہ جدوں تھوڑی جی شام نا ٹائم ہونا نا، کل بھی اسی طرح ہویا سا، جسلے شام نا ٹائم ہویا نا، پھر کسٹمر زیادہ ہونے شروع ہوئی گئے سے۔ یہ ٹائم ہونا تھوڑا جہا وقفہ پئی جانا، عصر تو بعد وقفہ پینا نا، پھر تقریباً مغرب نے تو بعد پھر رش شروع ہوئی جانا۔ تے ہن تساں پتہ آخری دھیاڑے، ہن اج تے کل آخری دھیاڑا آ، تے عوام کی ہن زیادہ پھر ذرا جیہڑی ضرورت نی چیزاں انہاں کھنیاں ہی کھنیاں۔ تے باقی تساں نی شاپ پر کہڑیاں کہڑیاں چیزاں ملی سکنیاں؟ ساڑی شاپ پر ہر چیز ہی ملی سکنی ہے۔ اے اساں مہندی نا سامان ٹوٹل ہے، ڈیکوریشن آپوں بنانے آں۔ کوئی بھی چیز تیار کروانی ہوئے نا، بداں ہوئی گیاں، نکاح نیاں پلیٹاں ہوئی گیاں، تھال ہوئی گئے، مطلب کوئی بھی تھال وغیرہ، کوئی بھی چیز جیہڑی اج کل ٹھیک ہے جی، اساں تکو اسپیشل تساں کی سارا کچھ خود تیار کر رہے ہیں۔ اسی کیا آخنے؟ اے تھال۔ تھال۔ جی، مہندی نا تھال، ماشاءاللہ۔ اے شیشے وچ ہے؟ جی، جی۔ اس تو بعد وہ بیگ تیار کرنے آں مہندی نے۔ ماشاءاللہ، سوہنا تکو جی، پورا اتھے سسٹم تیار کیتا جانا آپ ہی۔ اے بیگ ہے، اس پر لکھوائی اگر کرانی ہوئے، او لکھوائی وغیرہ بھی کری دینے۔ ناں وغیرہ لکھنے ہون، او لکھوائی دینے ہوئے۔ جو مرضی لکھواؤ، آ جی۔ باقی اے پچھے لیساں ہی آں۔ اے لیساں۔ ٹھیک ہے جی، جیہڑی کلر نی تساں لیس چاہینی ہوئے، اساں اچھو ہے خالق پلازے اس نی بیسمنٹ وچ۔ کوئی بھی چیز تے پاپے نی شکل اساں تکی کنو ہے، بھلیا ہی نہ اسی۔ اکثر تو جاننے ہوسن۔ تو باقی تساں مہندی نی بھی بائی رہے سو ہے؟ ہاں، اگر مہندی نا سامان اساں اکثریت ادھر ہی ٹکیا سی، ہن عیدی نے دیہاڑے تقریباً ہفتہ 1.5 ہفتہ ہوئی گیا اساں گدام ہی شفٹ کری اوڑیا۔ دکان شفٹ کیتی نے؟ نہیں، خالی سامان گدام ہی رکھی ہونے نا۔ ٹھیک ہوئی گیا۔ اساں جیہڑے بڑے تھال بنانے آں، او وی تساں دسنے آں، باہر وی نا، اپر وی۔ آرڈر گھننے آں، تے پھر تھال بنائی تے دینے جی۔ ہاں جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے جی۔ جس طرح اساں بنانا چاہنے اپنی پسند نال، تے تساں کی اتھا اے بنائی دیسن۔ اے تھال جیہڑے ہیں جی، اے باہر تے بڑا اگر تساں کی مین تھال چیک کراں، او اے دا ہے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت تھال ہے جی۔ اے تھال جیہڑا ہے جی، اے مہندی والا۔ اس نی کیا پرائس ہوسی ہے ایک تھالا نی؟ اے پرائس نہیں کوئی مسئلہ، پرائس اس نی کافی ہے، رینٹاں شینٹاں پر دئی ہونے آں۔ جیہڑے غریب ہونے انہاں واسطے رینٹاں پر، جیہڑے مثلاً امیر ہونے جنہیں گھننے نی خرید ہے، او دئی ہونے آں۔ اے پورا تھال جیہڑا سامنے پیا ہوا ہے، اس نی رینٹاں پر کتنا آیا تے ویسے اس نی کیا؟ ویسے تے اس نی پرائس جیہڑی ہے 5000 ہی۔ ٹھیک۔ ٹھیک ہے، رینٹاں پر 10000 گھٹ بھی کری چھوڑنی ہے۔ تو اسی جے سارا سامان ہونا یا خالی تھال ہی ہونا؟ سارا سامان، اے مثلاً اور بھی ٹشو ششو سارا کچھ تیار شیار اوکے کری تے دینے آں۔ ٹھیک ہے جی۔ خالق پلازے جا گیا ہاں جی، مڑی باہر آیا تے پے گیا نیرا۔ تے اتنا نیرا پیا نا، اتنا نیرا پیا نا کہ اگے ہن دسنا وی کچھ وی نہیں ہے۔ دیکھی کنو جی تساں، باقی عوام اتھا شاپنگ وغیرہ کری رہی ہے جی۔ خان صاحب نے بھی بڑے دوروں سدیا جی، ماڑے بہت ہی پیارے بھرا ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر جی، ٹھیک ٹھاک۔ سب ٹھیک ہے؟ سب اللہ کا، اپنی سناؤ، ٹھیک ہے؟ مس کرنے سو کیا؟ بالکل مس کری رہیا۔ کوئی نویں ورائٹی آئی ہے کیا؟ ورائٹی آئی ہے تو بچیاں والا سامان۔ ماشاءاللہ، گرمیاں والا سیزن ہے۔ اور سناؤ؟ سب اللہ کرم ٹھیک ہے۔ اج تو بڑے خوش لگنے ہو۔ بس کیا کریے؟ خوشی نی کیا وجہ ہے اج؟ کچھ نہیں۔ اصل وچ اج گاہک بہت زیادہ پے رہا تھا، انہاں عوام کی اج اتنا لٹیا نا، اتنا لٹیا نا کہ جیویں اج انہاں نے پہاڑے ہوئے وے۔ بالکل یہ گل۔ پاپے نی دکاناں نال ہی، تاں اگر اگے جاؤ، اے ساڑے پاپا نے جی، ماشاءاللہ، اج میں انہاں جتیاں جیہڑیاں ہیں جو ساریاں بیچی ہوئیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، ٹھیک ٹھاک، اللہ کا۔ اے کیا ناں ہے پاپے نا؟ عاصم ناں ہے جناب ماڑا۔ کیا جا سو؟ اے سیکٹر 6 ٹو ڈڈیال آزاد کشمیر۔ تے دکان نا ناں کیا؟ تے دکان نا ناں ہے ساحل شوز۔ تے لوکیشن اس نی؟ لوکیشن نارکلی بازار سے سوراج کاسمیٹک نے سامنے پار جیہڑا نا ماڑی شاپ ہے، سمجھو۔ ٹھیک ہے جی۔ ہر قسم کی ورائٹی او پار تساں کی نظر اچھنیاں سن دکاناں۔ اس نے بالکل پار سامنے انہاں نی پاپے نی دکان ہے۔ سانی دکاناں اپروں کیا کیا ملی سکنا ہے جی؟ جناب، اتھے لیڈیز کھسا تکی سکنے ہو، ہر قسم نا تساں میچ کری سکنے ہو، بچکانہ تساں کی اچھے تو اتھا امپورٹڈ لبھی سکنا، ٹھیک ہے۔ اس تو بعد لیڈیز تکو سافٹ سب نرم جتی، ٹھیک ہے۔ نرم ہے؟ شادیاں نے مردانہ تکی سکنے ہو، سلیپر، ٹھیک ہے۔ اس تو بعد سینڈل، کیٹو، اے تکی سکنے ہو، ادھر تکو سب لگے، سب ماشاءاللہ۔ اچھے تو اچھا ماشاءاللہ ورائٹی لگی ہوئی ہے۔ تے انشاءاللہ مال اساں بہت اچھا تے غریب بندے نال تعاون بھی کرنے آں، جے کوئی ماڑا بندہ ہوئے تو اس نے جتنی لیس ہونی اساں کرنے آں ماشاءاللہ۔ میکی ایسی ورائٹی دسو جیہڑی تساں دکاناں پر نہ لبنی ہوئے۔ اے تکی سکنے ہو۔ او میں کہنا۔ ٹھیک ہے، بہت نائس چپل ہے، ٹھیک ہے، پورے ڈڈیال سے کدھر بھی نہیں لبھی سکنی ہے، سب تو نائس جتی ہے سب۔ پولی بھی ہے؟ پولی ہے صرف۔ ہاں ہاں۔ ایرانی جتی ہے، سو چیک کری سکنے ہو، ٹھیک ہے، امپورٹڈ مال سارا رکھیا ماشاءاللہ، ٹھیک ہے، میں گڈ ہوئی گیا جی، ماشاءاللہ۔ نائس رکھیا سمجھو۔ باقی پاپے ہوراں نی دکان جیسا اتھا جتیاں ملی سکنیاں تساں کی۔ تے ماشاءاللہ تساں تکی لو جی بازاراں نی صورت حال، اے پاپا ہور جیہڑے ہیں جی۔ السلام علیکم۔ اساں ساریاں ویڈیو تکنے آں، ماشاءاللہ بہت پیاریاں ہونیاں۔ ٹھیک ہے کیا؟ نویں تو نویں چیز تکنی لبنی، نویں تو نویں خبر لبنی، ماشاءاللہ۔ تے بچیاں نا سامان رکھیا ہونا؟ اساں کول اے بچیاں نا، اے بار اساں سیل لائی 1000، 1000 روپیہ۔ 1000، 1000 روپیہ۔ سلائی 1000 روپیہ پتہ نے نا؟ بالکل۔ 1000 روپیہ مطلب کپڑا فری، خالی سلائی نے پیسے۔ او پار اساں کول ٹو پیس بڑے سوہنے پرنٹ لگے ہوئے، او اگر ماشاءاللہ کسٹمر کی 2000 روپیے چ۔ ٹھیک ہے کیا؟ ٹھیک ہے۔ دکان نا ناں کیا؟ جے کلیکشن، انارکلی گلی، جہانگیر اکبر کلیکشن۔ میں گڈ ہوئی گیا جی، تے باقی بازاراں جاؤ تاں اتھا ذرا سامان جیہڑا ہے جو دوسرا لگا ہوا ہے۔ سوٹ اس لے 2000 نا لبنا، 300 نی لیس لو، 2300، 5000 روپیہ سلائی ہے، 3300 نا پینا پیا، اساں 2000 سیلا سلایا دینے پیا۔ اے خالی عید آفر ہے یا بعد وچ چلسی ہے؟ بعد وچ بھی انشاءاللہ دیساں۔ انشاءاللہ۔ اس گلی چ اساں صورت حال چیک کری گھنو جی، شام ہوئی گئی ہے، پر رش جیہڑا ہے جی سٹل اسے طرح او نہیں گھٹیا، عوام جا سٹل اسے طرح آئی رہی ہے شاپنگ کرنے واسطے۔ سنیارا گلی چوں نکلی تاں اس ویلے میں آ گیا ہاں جی اپر مین روڈ پر۔ پتہ چلی رہیا کہ دیہاڑی نیاں رونقاں، پر دیہاڑی نیاں نہیں، اے شامی آلیاں رونقاں، رات آلیاں رونقاں۔ ہن ظاہر ہے جیہڑی اتھا عوام آئی ہے، او شاپنگ کری تے جاسی ہے، انہاں اس طرح کون جانا ہے، خریداری پوری پوری کری تے جاسن ہے۔ او اسے ویلے جاسن جس ساری خریداری ہوئی رہی سی ہے، تے اج رش می جا لانا جی، راتی 12 بجے بھی نہیں گھٹنا۔ باقی ہن جلنے آں جی گھر، جیہڑی چیز اساں گھننی سی، او اساں اچھی گھندی ہے۔ ٹرک وچ ہور سامان آئی گیا، اگلا سامان ختم ہوئی گیا، لوک شاپنگ کیتی ہے، تاں ہن نواں سامان آئی رہیا۔ شاماں پے گیاں جی، شاماں پے گیاں، پر رش جیہڑا ہے جی، او اجے ختم نہیں ہویا۔ ہن ساں تکنے گڈیاں والیاں وی لائٹاں بالی گھنیاں، کیونکہ اندھیرا ہونا پیا۔ اے ویکھی گھنو، رش نی صورت حال ہے کہ عوام ہن تروڑیاں پہ تے جانی پئی ہے۔ واہ جی واہ۔ اندھیرا پینا پیا، جساں گھر۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت۔ فی امان اللہ۔